ما پانی ہارا تا یقین اچھا سائیں نماز جو وضو کر اٹھی بھی باقی چون تا ابا آئندا منج لائے یہ لفظ نہ چون تو کر تو غلام اللہ شاہ مری ہوا ماں ناراض تھی تو میں اللہ دسے تو خدا دسے تمہاری حقیقت تھا ہاں بالکل ہاں تے یہ خبردار یہ نہ چاو یہ نہیں چاہیے تو تے ماں پیو تو مت جو مت ناراض بھرے ویسے فل سامان ہر شے رات جو ستو تے صبح جو جا بھی وتی سے فقیرن کو ہر شے صبح جو 4 بجے اٹھو ای رڑ کرے اٹھو چے بھبی جی چا تے خیر تا ہے چھائے تے با اٹھو تے نیا ملیا تے توان جو کلندر اٹھے موجود آ ونی الگ اٹھے ہن تے ہیدی کالے الگ کٹ جانو یو لال تے صحیح ہاں وڈو علم ہنے پے صحیح وڈو یو جو لگلا نہ سٹیل وارو ایڈو ہی ہنے تے ڈاٹس نا کرم خان وارا ہر چھ منا سامان جو علم جا ہر چھ اوتے ونی جا وتی تے فقیرن کو رات جو ستا صبح جو 4 بجے رڑ کرے اوتے تے او ببی ما جو جی چاہتا تے اوتی بس اوتھو تے نیا ملیا تے تو جو کلندر اوتے ہے ہڑی کالے علم انا ہے ہن اوتے علم ہن او ہتے علم ایو سہی ہاں جی ہاں او نہ کرے سکیو جو کو اتو فقیر نہ کرے سکیو خدمت علم باقی حکم ان کیڑو ہی ملیو ہاں سہی کیڑو ہی حکم ان کے ہی ملیو ہاں سہی واقعی یہ کلندر اتے ٹھیک ہے یہ جو ہے ٹھیک ہے ہاں وہ جو ہے اس کا بھی کوئی نہیں ہے ہاں وہ کو بتا رہا ہوں ہاں